à remercier le Rachien du CNSC Péchard Snen, il a été répondu à l'appel et le collectif des associations de Marjouana. Donc, je vais essayer de faire un petit récapitulatif de ce qui s'est passé au Sénégal. Donc, après avoir fait des investigations, les membres des associations il y a quelques spécialistes nous avons sonné la sonnette d'alarme à propos du projet la minénia de la Hizar à Mizour. Donc il y a مثل أكيد تعلموا la minénia أتسمى كيكال تاع حمزة واحد الوطن ميزور. Imaginez à Mizour c'est une superficie de 109,4 km². Hamza, c'est à 38,83 km². Une population de Mizor qui avoisine 40 000 habitants. Hamza, 13 000 habitants. 13 000 habitants, le 40 000 habitants. Et les autorités, apparemment, ne se soucient pas de l'avenir Weinstein le Rachid. On se demande à Seigneur qu'est-ce qu'il veut. Donc il y a une مثل كي كنت هضر كان فين يسنا تسلنت لي فيلاج تسلنت تمرة فيرما بوجوان تيموت أزرو أي في حياة إما زيوان ثمراي يا حجارة ثورين أنا رفعة خلايق لني فيلاج لكن كان سون كونتين اللي لا بوستا كينا إذا لحظة ثاني دسونا ويثا مروي دونك لي زوتوريتي سنا كان اسماء بغونا ذوي نغال تيفحير مرجوة تغال تيفحير تاع حمزة والضميزون يوقف غان الخضراء يوقف غان تشينا يوقف غان الفروية تسنا ذي غورنا هذاوين مثلنا الدغن مثلنا دو فوا لي زوتوريتي مثلنا دو فوا اكنيش فيها غنكير اسمي بغا تحوفنا ندار هذا اللي ديجي نسن بغانا نخدمنا سي يو تي سونتر دونفويسمون تكنيك مكتن المرجوه مال كوم بارازار راح ندار ليها خدمنا سي يو تي اوروزو وري موكالا السيد داغن بحوايجنا ذوين اللي ريشا السوتير هاني قلن ذيا اثن وغالند داغن اذاوين اذا ربحن وين سربحني برانيين les multinationales sans se soucier ni de l'environnement, ni de la santé, ni de l'IVR. Je ne vais pas exposer une Guinée en ce qui concerne l'impact sur l'environnement et sur la santé humaine du plomb et du zinc. Les produits chimiques, arrêtent de mais مثلا croyez-moi, ce que vous allez entendre, Inch'Allah, les réponses et les interrogations اللي نقدروا نلوه. السيد عباد ولا علمنا اكزاكتومون المنايه ذا شي تزمر كوم ايفي نيفاست ان شاء الله سي عباد يديو سنه صغيره ذيا اتهم كيف لي ريبونس لي كيستيون لي انتروغاسيون اللي نقدروا نلوه. دونك اون فا كومونسي بار دوني لا بارول يخير العباد يديو سنه ذيا أغدفكن ثمو سنين سن أغدفكن أين سنين دوين زران قلطو مناينيا باش يازكاو كل يوم هذي ضمن لا ريسبونسابيليتي ناس كل يوم هذي يزن وهذي يعلم اسكيلي بري هذي سامح فروحتيس لافونير وراويس لواحد من الجينيراسيون افونير اكيد هذي سامح لونفيرونمون يتوالي ما كي ذكيه بور دوني دي ريشيز لي ملتي ناسيونال الواحد ذو إذا كنو من تساوين لي ريشاز سوتيران نتمور على كل حال نعلم ما نشغل الجيوب الشعبي تروح للبرمية ماشي سي با لا بيريود الخدمة ديسان فو نافي كا روغاردي أين الطلايم داينيا ني انفراستركتور ريان ونساني ديسبونسار ني لا بيبليوتيك ونساني ميزون دي جون ولا شريان دي توداين داينيا لاني مزدا زدغل وين يديبنا انا خميس دغيف ما يبغى يخدم السبور ميس فيه والو غدا ميزورنا جيد ما إلا يبغى يغار
أشي حفن دار هذي غار ما اللي بغا هذي ديفلوبي هذي يروح هذي حفن دار يزيد دونك كيف مثل وتخممنا لا ديبونسي نيفري من باش معيشتنا أتجوجل تخمم من كانت داسن أذاوين سينين أين كلاه واحد جل ديشي دونك وطولا راه في الأول جو كومونسي أسكا لا بارول يمثل Kamel Aïssel, enseignant, professeur à l'université de Batna. Actuellement, il est à l'université de Bijaya. Un examen sur le sujet aérien en tant que scientifique, en tant que biologiste. La parole est Kamel. D'abord, je vais dire merci. Imdou Kalitussan. Pour couvrir l'événement, أما بجهاز observateur الحقرة رزق تواتي يمدو كان بي ار تي في يمدو كان لي جورنو يدو سنة كذا أرضية يا خلود الستاري لا يمدو كنا أكتيفيست سامي العربي هاد الستار يمدو كنا نوتر يعني وين يتمثلين الولاية أم نوف وناطي وين يدافع عن في معيش تزديان دينينا كتدار سان اكتيفيست ايكولوجيست مسكري مرحبا يسونا كويدايا يمزلا ندايا مرحبا يسونا اتا 15 يوم يا نجمع دايا نناد اقلا تقلق اثاني الى البروجي خدمت وشاورنا راه يمدانن يكتيني دايا وشاورنا لي زاسوسياسيون نوح عرفت حمزه سكسان وفا كيف تقلق يا زويكايا وقيلا ثوذر النظر ولا شفت الحساب الزن نعوس سفوند عين موارن ندوموندي لي دوسيي ولاش نروحوا من بعد فيشين يلحقت لي دوسيي لي زيكسبيرتيز لحقن دار لا ميري عين موارن لي زونكاد غاتروح حتى لا ميري سنت قبل قبل غير البروجي ذا شو إما نروح على لا ميري لدين تسين الزد نروح مسمز غيشة تايدي صلاح qui est coordinateur de projet, ingénieur spécialisé dans le pétrole et dans les forages, particulièrement. نقيم أكثر من 3 سوايع نطلع. هذا يوزي سنة نصور كذا. ليش أنا ودينا؟ البروجي أين كشفت مستمنظر تمسنين هذا الصوت المينية l'étudier تفكر وثمو كرام وتوقبل رجل العلم. Elle n'est pas acceptable d'un point de vue académique. Le bureau consulte, Ismaïs, on vit consulte les experts de la région, médecins cliniques, même avec l'Australie, بالك ديالها تسوح لك شويه. إلا قد يعني بلك مسؤولية مقرات. سي كوند ريسبونسابيلتي. والسنكر ترى إغزرايل سويدرين شو سوا خلص بروديتو. أو دنيا غير واش. أو تقرا. 2 livres de 200 pages. سنة كتابين 200 pages. هاتسا لا كونكلوزيون. هاتسا. 7 ليلي الخلاصة 200 باج 7 ليلي داش يجي الناس داخل هنا ياك les dangers recensés à cette activité liée à l'extraction souterraine يعني أين هذيك الزبدة وتموت et il est traitement على خدمة هناك la probabilité الكل مزيان لا كونكلوزيون تقرا et la gravité يعني نطرف القرات anecdotique c'est un détail elle concerne حاشا يخدم من المينا mais la question que je te posais السيد ذا شو جلس دو ثمور نقرا ذا شو تريتودينيك ذا شو لا كومبوزيسيون وكال يجلس دو ثمور نعلم هاد النينيا on a demandé
l'étude géochimique, la composition, وكاين اللي تزاو تموت نعلم لي ستوديو نعلم بلي كاكا ما تزاو تموت ما يسعى كرا عقارن لا بيريت لارسونيك ما يقيم كبر إلى هو ذومان يتقال الموارد لا سيد سلفوريك لا سيد ذاك صحان إلا قاعدين يجي لازم تموت هاتسا لا كونكلوزيون هاتسا s'il y a un scientifique il y a beaucoup de doctorants d'ailleurs il y a beaucoup d'étudiants en master là où ils se craignent la conclusion d'un mémoire c'est un rappel des résultats positifs et négatifs هاتشي تشكلن الخلاص الكلام هاتشي دشو يزرط العليل دشو يزرط الدليل ومن بعد الاستنتاج عيب Monsieur Ahmed qui a signé au nom du bureau d'études إلا قد يصدق قبل مزرعة d'ailleurs parce que tout le temps Monsieur Tipoul يدير قال قراتيليا أقصد فلونسير إلا قد قبل السيرفيس يزرط قبل la mine la direction WSF أيه إلا قد يصدق قبل الشعبية إلا قد يعني من الحاجة لي مينية سنقرت إمدانا كلوستر اللي ودا سنقرت مدن كمالي كان ودا قلبيرو باسكو حسبت ديزان ديجان نكني أقرا ديزان ديجان قل حسابات نسل أقرا ذا يود تجاوب أول سوال سيونتيفيكمون ترجمة قبيلي أتفهمي ولا إما ولا ناقص قرانا باش تناوي التفات باش تكلحنا الجناس غير استعمرنا ترينا وياك غير استعمرنا الساعة باش تكلحنا لا هاد نجاوب يوسف إلى كيستيون نون سور تو لي زاسبي يمكن يبغى أتفك عوالي une remarque وياك يخمن ليكتود داير إلا قادينين كرا تلوفا يقعنان ثمسة تمزوت ثمور ثيا ثمور تفلاح تسعى لي زيكسبير ثيا لا طاي هذا الممثل هذا ثيا ليكوليزيك نبغى نديفلوبو لاغريكولتور لا طاي سي دي زيكسبير 85 سنة يبان ثمور ثيا اسكو قبل نبدل لا فوكاسيون ديالنا اسك اغرواليمونتير عندك السونتر بيوتكنولوجيا اليمنتال يقلك ذا الكوزمور باش تخمس ريجون مينيير تيسنات الحيوانات ديك 19 دقيقة 40 كلان دقيقة السنجرن سليت ديشي واش الهضرات سليت ديشي لو كان هذاك السناكال اثاوين 9 ثوور هذاك ماكسن 100 قنطار قرار 1 مليون ماكسن 2 مليون دو طون زداو تمور الستريتين داخل لي باسان سي لي برودوي شيميك هاد ريكيبيرين 7% يتسمى 93 ما إلا 100 مليون 93 مليون اسم الجندير دي ديشي توكسيك 7 مليون اثنا هو لي كونتونور لو بو هذا عدي قبيله يتبوسي ونعلم ما يتعداو الكاميو ديالنا لاني مزا غادي الناس كان وراه النار على الصنصن ولا وراه النار تمقبر نص باسكو كانت مقبرين في الدريه الى تاريخ في الدريه ويسعى العين اسم مسك العين سي الباتريموان ماتيريالي مدنن ام بين موقع لي مال سيديكا وراه علمان ديك الدو ويس 4 الى خاوت تفهمن اين عينان أغيزير تفوت في الديوز من السيناريو سيسميك هاتسا يكتبت سيت داخل السنة سايق سايس كتبت نانك الكايت هذه كلاسي با المينيستير دو لاميناجمون دو تيريتوار كوم اون ريجيون روج ان ريسك كراف زمان سعود تسونامي كبكاي سي كري سي با موا كي دي كتبت سيت داخل اللي بالسنا تشوف كتفهم إنه يكري قرا كونكلوزيون ولا شي ذاك نانك مثال حمزة هو خطير دا شوف لي تخمط باش تنحى بزاف خطير يا با دي تسخموش اللي تغطي الحال كونت ان الجيريان
انا الجريان يفكا فلوس كما ولا ناس تيس خمسه الى خنزر امان كتمو فيا خلاق المرجوه الى خنزر لنا فرياتيكيه امان ذي الحاجه الانسانيه تصنف ناس باش تحذريت باش تنقص الانسانيه مره الدنيا مره لي ريسورسومون خصوص الانسانيه على الاقل حدث من النار بالتالي ما تشي كنيه ما تشي دريالنا اي دريالنا انا خم فلوس اللي كنيه تستا داشو انا خدم لي ديشيات جدايا فين يعني يغزرا وينسعى وسواد ثاني وين ينسعى البيور ينسعى لي فوراج يقلن دايا وكسريك تشينا يقلن دايا الفيرما داشو يفلطر داشو زعما تخدم في الجزائر إلا أن يعني أنا غبار لا كونتاميناسيون سو غبار دي فوان أبدا عندي مسلم من داك النهار دايا ناعم كي بيولوجيست يسفهم دا شو الستاتوليزم دا شو العلاج هي هذا تعلم بليك لي كوندويت لو بلون كدوني ذكي بس المصيبة تاع كانت ممنوع رصاص هذه خرطة ديك الماكلة même que le pompage كسد parce qu'il est toxique يتكتف مرني كتلا الران يكتخلى الحوايج لو فوا ياخذ خلال الهلاكات حاشا ما بغينا غدا نون هذا نون نبان السونتر دي كونسير غدا نون غدا هي 3 4 les propriétés géochimiques et on insiste غدينين داش sa composition هو كان à 200 متر داش كلان زخليز أين يبغوني ليه كلش يوشو باسكو دوايا دينين دا شوف البوازون غير فاكر نوض دينا شي كاكال باسكو نعلم كال تتجربهم يفكر مثلا مس القرص يتقل بيكي تو لي برودوي ناتشورال ما تقصدك بكنز تخمتني الاكسجين ايوا من الهواء هاك المصيبه يا ديراكسيون شيميك كيقاد راسيد سلفوريك ونسعى الشك ونعلم هذا شو دارني تيس 8 تيس 9 لي ديشي اش تخمم انك هذا القيم الدايه هذا بنو لاباراج الا قد تعلم ماشي لا قنطار ماشي 10 سي دي مليون دو طون مليار كي هنا داك الباس 600 دومتر الدنيا دي مليار دو طون هذا خدنا باراج وسوني هنا يتراسي زعما ترى ودي يهضر في حاجه ومتاكلنا وتستفهم باسكو ما تخمطها باراج وسوني هنا اضعف ايمان الى البريتيتود اردينيير ما لا اشحال يطفوا براجيه سون ديك ما توث الهواء غير العسكري ترتق ما يترتق انت تدار ينقرب ما تلحق الريغون من فين ما تروح وقبل تخمطها باراجيه ما الخراطه نامي كيخدمني جديد نيه اون ايتودي باش الزمرة ديالي ا دي سونتين كيلومتر ما يترتق ما تزلزل كيس ما تغلي اقرب الجهه الزلزله وهي لا ديكيه عندها ستوكين اون بلان اير اون بلان اير برا راه ستوكين دونك وهي هي خصوصا وديك تفكينا راه دونك يمكن نروح على ميري نزالي زاجيه نخدم ديالها انا تموت نهضر نقصر شويه نهضر شويه دا شو فيشي كتبولنا ميرو فيشي هذاك المرجومان يعني فيشي سيني بار السكرتير جنرال دو لا ولايه قال الناس اونكيت كوموندو ان كوموندو لونكيت يمخ من هكايا الى روجيست استخدمت بور و كونت العنايه ثول اسك هو يا خير روجيست انا نروح روجيست نيو اسك انا كنخدم لي ديبا بوبولار يا رانا باش نوعي فين انا نضحر وين يقراو القرانا راهي مولانا هذه فلاحه وهي بغينا كرحل خاطرني لونسي البروجي هذا هو البروجي في كاين الجوفرمون هذا هو هذا نسعى كلشي الا كان تمام يمدوك يقهضروا في لي زيكسبير اون اي بري اي اون ميزور c'est pas un jeu d'enfant je suis universitaire il y a beaucoup de collègues universitaires تقدر خمره ميم وين كيخدم بالبردو مي لا قال لي كرث وين يسعانا راي خلفه ناغي ود خبارات هادي صافي قبل مي سي كريمينال mais c'est criminel et je le dis bien de faire une étude d'impact
عندك اللي قرات اللي يفعل الموريس كري ما يقولش ان ايتود دامباكت افيك اون كونكلوزيون من 5 لينيين اسنتينيت المشروع هيك سعره ويسعر الدرهم ما فلا في خدامنا يكش الناس داخل بالعيب مليح سي كراف سي كونسيون دان كريم et je pense nous sommes maître كثر حمزه يا ان افوكا كي نوزا يغدي له عن اليك ما الا كنخدم الحاجه يبان يعني لا جوستيس اقراضي دوكا تاع حمزه يغدي له عن غديني او دار قرا كان غدنا فراز فليت دو دونجي باش تفهم encore mieux il ressort de la présomption de danger que si, malgré tout, mais des accidents peuvent se produire, les mesures prises par WMZ en termes de prévention des accidents, en termes de leur limitation de leurs conséquences, permettent d'assurer un niveau de maîtrise suffisant de l'activité exploitée. Ça veut dire qu'il y a un minute. Le projet, oui, c'est un copier-coller. C'est un copier-coller. Copiage de notre projet. Il y a une équipe, est-ce que vous avez besoin de est-ce que vous avez besoin de est-ce que tracé il y a la conclusion bien que ça les garantit. Oui, il doit faire 4 statuts, soit il est déjà au dîner. Et c'est un message. Je suis expert en environnement. ونتشجرها الحق داروا اسمين الجماعه اللي نزلوا النت انظمه تاع لي زانكونفينيون ولا لي زافونتاج اكيد لنا نهضر داير ابني داير نقرا نزرع الى قد قبل سينو الى قد دفعت في معيشتنا في المناطق ديالنا لونفيرمون تمورتنا باش تفلحنا تقيم باش تبدا الدرب باش تجي الوزكه هذا عايشين اعطيكم الصحه سمح لي ما طولها في الاول. J'espère Kamel par son analyse et qu'il y a des réponses en ce qui concerne l'impact sur l'environnement et sur la santé publique. Mais les naïvas qui vont intervenir, elle dit beaucoup d'informations qu'on espère bénéfiques. Il rachina باش نعلم exactement يواشو وإذا يكسعان quelques informations afin كرن باش تديني النوع ديال البروجي هاي. Donc sans tarder, c'est la parole de M. Bzrich Salah, ingénieur et ancien dans le secteur des forages pétroliers. Alors, dit qu'il veut dans son domaine, des conditions sexuelles. Ce qui se passe avec la région nord, c'est très très grave. Avec la chacun pour dire à travers le monde, les mines de zinc, Tchadjan, Ankan, apocalyptique. أكثر الدجاج بالصحراء. اش بديت معايا على جال لي زاسيد لي تروي تو سا pour revenir à notre truc نروح لتونس باش نزور l'enquête هي كومودو et كومودو فاش يتهضرون. On a trouvé 2 registres avec 200 pages mais après avoir consulté nous allons les conclusions, il faut voir les conclusions parce qu'il ne faut pas voir les détails. Après avoir vu l'étude d'impact sur l'environnement, il ressort. Il ressort sur l'environnement, il ressort que malgré les dangers réels, j'insiste sur le mot réel,
sur l'environnement de toute la région, y compris le plan d'eau. Quand je parle du plan d'eau, je parle de la mer, le Bahar. Si la digue me lâche d'ailleurs, les déchets, tout ça disparaît le Bahar. Adieu le poisson, adieu la faune et adieu Koulish, Marie. Et on persiste à dire que c'est réalisable. Les gens, Karnak, c'est réalisable. WMZ est là pour intervenir au cas où il y a un accident. Ils sont là pour 9 ans, je crois. Le danger, il est pendant l'exploitation, il est plus grave après l'exploitation. Parce que quand on va laisser un vide sur 200 mètres de profondeur, tôt ou tard, on aura des effondrements, parce que l'étude de sol, on n'a pas pu le voir, pour dire, mais il a le solide, tôt ou tard, il va y avoir un effondrement. La dernière expérience qu'on a vue, c'est en France. Il y a tout un village, les mines de charbon, qui s'est effondré. Il est réalisable. Mais un projet de cette envergure, ce n'est pas un projet de piste, un projet de... Avant de déclarer qu'il est réalisable, on doit faire certaines études, notamment les études de sol, les études de risque et de danger. Nous, on y parle de danger, mais pas de risque. Il y a une très grande différence. Et il y a une étude que très peu de gens connaissent, c'est l'étude HAZOP, opération hasardeuse. Ça y est, tous les spécialistes au plus haut niveau, et ils vont débattre item par item. Quels sont les dangers de cet item? C'est telle et telle chose. Est-ce qu'on peut y remédier ou pas? Là, s'il y a une solution, on dit c'est réalisé. Mais quand tu tombes dans des items où il n'y a pas de solution, ça veut dire qu'il faut abandonner le projet, tout simplement. Tous les déchets acides, chimiques, physico-chimiques et tout ce qui s'ensuit, tôt ou tard, sur une faille. Il y a une faille sismique. Tôt ou tard, il va y avoir un tremblement de terre. Qui dit tremblement de terre, dit les galeries, le vide qu'on a laissé va s'effondrer. Il va y avoir un tsunami, il a parlé de tsunami. Tout le monde a entendu parler de ça. C'est pas quelque chose à négliger. Le danger, il est pendant l'exploitation, il est après, beaucoup plus après l'exploitation. Les galeries vont s'effondrer, les déchets qui vont laisser derrière un barrage, une dalle de béton branchée dessus, la ferraille, il va se fissurer dans les lawas, les déchets dans le bahar. Je vous dis mais les acides dans la région, sans compter évidemment des maladies liées au saturnisme, le plan ailleurs. Parce que beaucoup de gens ne savent pas qu'est-ce que c'est le saturnisme. Je ne sais pas si j'ai tout dit, mais je suis prêt à répondre à certaines questions en ce qui me concerne, s'il y a lieu. Merci, Daniel. يعطيك الصحة مع الصالح زبيش pour les éclaircissements qui étaient gagnés, on a des informations éternelles par rapport à Wendina Kemal. Donc, sans tarder, Saada Yomin Gir, Karim Khima, c'est beaucoup plus, c'est un défendeur de l'environnement, et je crois que tout le monde le connaît, c'est quelqu'un qui défend l'environnement de Gawinaïn Gaïlet. Et ça a des problèmes, qu'est-ce que je viens de dire? Bon, alors en ce qui concerne l'impact sur l'environnement, on a son point de vue.
السلام عليكم في الاول. يعطيكم الصحه دابور في عروض نون بقى غير عروض جو با انفيتي اقليم في مدينتي اقليم كلا ولايه ينو اقليم كاع كان الجدود لنا فاين جوستومون عنايه غير كلا نشتا ماشي صحابي يقلان داي كان لا ودا الهضره ما ديرين نزار بلي كلا كوز مني سارونج بوكو دو موند ما ديرين نهضر القارب صحابي الوضع ميزور كان صحابي القصر كان ومن بعد سيني وي ساعات الزمور ثاني تضيفون ديت ويني بغادي زكاليس او بلوز اوفرون وي كاين لاودا سوا كا يكون ديفيزين ديجا كاراون او ميم طون سوا كا داغن يتساوينا كاين سادير الكونتر ارغيومون كندير دون شاك افير شاك فوا هذاك غير اكزومبل كان بالك بزاف زيون علمنا راه باللي لان الدونجي غنقراني اللي تبدل البحر ايوا شوفي تدوق البحر باسكو 2013 راكم ضحكوا فيا باش كتفهموا باش تخدم مدايني باش نخدم مع داير ومن طون زعما كان نخمم باش كنريكل الحوايج جايين 2013 وين البروجي وين بروغرام غير ناس اكوا باج 2020 الوغ شو لاكوا باج 2020 سي هذا ربين الحوت قلب بحر دون دي كاج وداروا لنا دفكر 500 مليار ابوبري 500 مليار هكايا واحد كراني يدري من ناطر افيك دي زيكزونيراسيون يعني اسنكسن الضرائب اسنع المم تاوين لا دوفيز نيك غلا هنا كنا عزيز ما تعطى كاين التوريزم لازمك هكذاك حاشا ليميتينغ 100 اورو هنا ناس سون ليميت ناس نتاوي البيان كري بروجي البروبليم نقدر شوي سي لاسبي سيونتيفيك تقلق على لاسبي سيونتيفيك ايوا شو السير سي فريمون تسعه ما كاين كي نسقر نسعى الزهر يا دي زيكسبير كي سو سون كونستيتيوي ولا نود من سن عالم بليك لو جيست تاعي دابور تري كوراجو باسكو اذا il peut se constituer هذا ليتودي ولا كذا وكريم مليان كريم مليار فهم نهضر ارض يا اخي نهضر زعما الفلسفه سليمو بشبحان تو واذا كاين هذا في منسنا سيني لونتربريز هي اياكم على ليتود بوزيتيف اي تو اكسيتيرا خاطي ما يتمثل كيتورا je veux lancer un appel et l'entreprise je veux lancer un appel à la direction ou à l'autorité concernée مثلا اتسد اسيناكي argument contre argument اول دي مرحبا سي سوال وين يسعى الارغيومون بصح يكتي لها الامباكت اغدياوي لي ريفيرونس اغدياوي الصح ماشي ارجع كل شيء كاين كلافيتيرين كان نعلم انا شي كثرون ما دير حق البروجي لا كاين خاطيه لومبلوا لو تخدم ميكال البروجي تخدم ميكال فهمتي الوغ ما تزرت على سورس ليكزومبل بغي غتفكر توجور ليكزومبل لاكوا كولتوريل المهم يستخلع ماشي لاكوا كولتور ندير زعما ما شي يخدم انت ضربين الحوت قلو بحر سلي برودوي شيميك كتسكن هذه شحال بولاي ماجين ندير بولاي ولي ديوزات الحوت ça veut dire il est modifié génétiquement qui a des résisteurs تكنس لي زونتيبيوتيك اي تو واش تي لا ليتود يعني ماشي زعما قراطين بور كاسي لاكواكولتور لا ميم شوز تورانو هنا قال لك لومبلوا الخدمه عالم بليك لاكواكولتور يا اونفيرون واحد من 5 à 7 بيرسون غادي يخدم نزيس منهم ان بيولوجيست ان بلونجور اللي تعسى لي كاجنير وين غادي تاكل الماكله اللي الحوت النيكلير بالك هذه اللي ميس عمي هكا هذه لاجون سيكوريتي ميس خالده هذا كاين باسكو حوايج عيونه كاين غادي تاوي سترونسبوريكي هذا هي لومبلوا فهمتي ومن بعد ما دينا الحوت غادي تصفروا لك الحوت هذه اللي بزاف الحوت غتغرني خماسون العباد اللي مساكين هيك ساعه انا نخدم معاك اللي فوا بارازار شاك 12 موا سا ديبون لو سيكل من الحوت ماشي كدي هضر يا لي زيكسبير دي هضر داين ادا سنه تغرم 10 العباد كوم لي فوندونج ما تكسر القرص تشينا اكسيتيرا تغرم باش كتخمم افاي لومبلوا كونتر دا شو تاعكم دينا كونتر دا شو كونتر 20 لا يوث الفيرما كان زيد 20 هكتار قلب بحر سميت بيان 20 هكتار قلب بحر يوث الفيرما علم ايزون انسكري 15 لي فيرم 15 فيرم اكواكول نعم كلين كرد نروح دابور نهضر ديد نسد ان على لوبوزيسيون زعما جامي بلا غابر ديك الحياه يمكن جامي بلا غابر يمكن لي مون ايكيب
لا شو ترى الناس نروح نتفاهم ما شو ترونا كا ما غد عندي نتدو كنا ثاني في البحر نو اون بلوس نسعى سكون ابل اون ريزيرف مارين نتدو تاع غرز انا على جوف دو بارك زاخ الومان امك الحوت غادي يصفروا الراغ امك لا بوليسيون زيوز ادناوي الخير غرز امك اكتلالة يعني طونجي في البحر الوغ السيين دا شغل ديوين هذايا السيء وإذا كاين لي سيونتيفيك بلاد كان ديجا دي كونتر ارغيومون اي سورتو دي كيستيونمون كي نقلا نسقساي ريبوندي ما غد ايا كريد القرا غونا شيش ريبوندي ما غد كما غد دي ريبونس كلار كما دي ريبونس لوجيك ان ما شحال دايرين دا شوت لا بوليسيون دايرين مثل هذوليك كلار او ندير زيكسبير نون ايا هذا اذا كاين الناس اياكم قابلين ني غنتعسى كان يكون بغاني شيون ونتعسى من هذه غربي كرارني يمكن ماشي دي كرارن يمكن العباد انت كانت في لا ريجيون لا ريجيون هضرت في كايت كومبلي كاغوريا لا ريجيون هي الغوا مثال ليكو سيستم هي ترى ميدو ساك كايت يويد يون وحبيب ثورا كايت الى لا ريجيون يقيم يهضر اذا والله العظيم سي انكرويابل سادير دابور الحب ميكس كاين على ريجيون يونس مي اوسي لي ريشيس نيك لاندايني ال سون زمر ولا داوين تلاغن اون ايكونومي تكزيستي المرجوامن اون كوني المرجوامن سي اون زون اغريكول بار اكسيلونس ودا شو قال لك البروبليم ديال الموند سي جوستومون ولاش الماكله هذا تخص الماكله زمان باش كتهضر نفولغاريزا نهضر يعني بلو سامبلومون بوزي ايوا شو انت سو لاغريكولتور بريسيوز هذه قيمه دورابل هذه قيمه بوندون دي جينيراسيون ونخدم ان بروجي بالك ديالي كان يدير من بوندون 10 15 اي اون سيرتان كاتيجوري ونج دي ريشاسيين سي با جوست اتايا اين نطلب الكنيا نطلب سني واذا كاين هكا بغا البروجي نغمم لعيبه كي سون كونتر الجمعه هو السيء اون بو با ترى كونتر الجمعه بيسك سكيتيني تيدايق المرجومان لي زاسوسياسيون من المرجومان علمتين جامي نعلم كني جامي نعليت من خدم لي زوبوزيسيون غرض مام اي لي جون كي سون كونتر يعني واذا كني بغا البروجي مرحبا سيسر اخديني كاسكو يعني دا شو ادياوي البروجي العالي هيا ترى شي المغرب ما نوفان كني داغن بليك اكتلالات صح لا بوليسيون هينيا عطيني ايه مي ابارامون لي études elles sont bizarres نبغى des explications qui personnellement toi je viens d'être surpris par يعني des points عندنا سي كوم سي دي هنا كازالي ما بيك نخدم لي ميموار ني كوبي كولي يكردا كيزرا كاين الانترنت كان يجيب كوبي كولي نو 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 داينيا سي لافنير دون ريجيون لافنير لا ريجيون وين لا ريجيون نعم كني داغن لازم انبت فلاس ونبت فلاس السلعه يا اخي كاين انبت فلاس السلعه باسكو كني ساعه من الحق كني يطلبون نبغى نفهم باش يكثرون هكا وداغن الا ذاك بليك il faut pas نقد c'est-à-dire ماشي اون با لا ميكرو اقلا غديني ناكم باش باردون سمحني il faut ثورة ان نجمعك الواحد ça ne concerne pas une personne mais deux personnes ça nous concerne كلنا دنو هني تعلم ديراكل قرنا وين كليكم دنا ثورة لا بون غوفرنونس باش زعما لا بون غوفرنونس هي زعما الشعب يسعى الهضره ينس كي تشير مكير سار الهضره ينو قال بروجي ما يني البروجي سار الهضره ينو اديني الهضره ينو اديني ايه انا غنولي كي اديني خاطر نو اقتسلم ونسحبس البروجي يني باسكو il n'est pas يعني bénéfique pour nous وين البروبليم الفايده اتندلا ديجا لاغريكولتور اتنداي الله يبارك فيتو اكيد دينا داغن لي نابينيا لي ناب فرياتيك بصح يورا سكون ابيل الفيتور ايني بروش تري بروش سكون ابيل دي غير ومان الغير لا افامان باسكو يا فريمون واحد الريشوفمون كليماتيك واحد لا ديزيرتيفيكاسيون اللي تدون كالوبونت اثنا سؤال المشكل هو مادام قرار وي سميت المرجومان نورمالمون باتريموان انترناسيونال ماشي كان ناسيونال نورمالمون il doit être classé باتريموان نسحب بها الفلاس واخد ياوي الفايده السيد الخوا il faut pas داغ نيت الحاجه الخلعه il faut pas تكذب il faut pas تكذب ما سيلاق لك الحق قبل منو تبغي il ne faut pas avoir peur فاهم مية نكري تجادلت نيني الحق اثان عاد تعاود وينيك ساعه
un argument. Elle va pas bouleverser la région. La slama يساق ديوري لي بروفيليا لا هكا ما لي يسعنا لا بروف ما لي زارغيومونس اللي سون فاب ما تبعنا كاينين الشوا كيف كان يتقرر الصح. On refuse ce projet. Nous sommes des citoyens du monde, nous sommes des citoyens algériens. يعطيك الصحة مسيو خينا في لي زانفورماسيون اللي تعلمتك كيفاش كونسيرن لونفيرونمون دابري اللي تا كاين فهم كاين الحوايج مي كيما عندنا كاين في الحاجة وإذا كاين الميناينيا كاين توالي هكا ودوسنا راه غادي باش هذيك سنين إلا نداو ثمور واش هذيك سنين إلا نداو ثمور ما راه فاكرنا درنا لنا كسل ما من كنا فوالا Donc, sans tarder, est-ce que la parole est M. Zaidi Abdallah, avec son point de vue en tant que pharmacien dans le domaine pharmaceutique, à les maladies liées au plan, etc. Alors, la mine de zinc plomb est née, les grandes manœuvres. J'apprends que les grandes manœuvres commencent avec la région. D'abord, il y a des gens qui pensent, et c'est légitime pour eux, ils seront indemnisés à quelle hauteur? Certains ont dit, il y aura combien de postes d'emploi? Non seulement il y a combien de postes d'emploi, mais la répartition. Il y en a qui se voient déjà sous-directeur, chef de département, chef de service dans une entreprise étrangère, c'est important. Plus grave, j'ai le journal L'Ouatan du 28 février. Alors, mine de zinc de Taleh Hamza. Alors, il occulte le plomb. Il ne dit pas mine de zinc et de plomb. Inquiétude et opacité autour d'un projet controversé. L'opinion publique se passionne pour le projet de la mine de zinc, toujours, de Taleh Hamza, qui vient d'être officiellement relancé. Si nul ne peut nier l'importance économique du projet pour la région et pour le pays, personne ne peut ignorer les risques liés à la pollution de l'environnement inhérente à l'exploitation de ce type de gisement. Alors, monsieur et les découvertes, ratent sous Chanel, ratent sous Zéouchan, et ratent les Geloulèches, mais il n'a pas parlé des risques sanitaires. Il a occulté le plomb. Il oublie même le zinc. Avec l'exploitation du zinc, il y a forcément du cadmium. Le cadmium est un métal lourd qui est hautement cancérigène. Maintenant, le plomb, nul n'ignore les dangers du plomb. Ça s'appelle saturnisme. Il casse le cerveau, les poumons. La fertilité des hommes et des femmes. Un ngueur, ici là, wishqa. Et Maïloul d'Oukhchish, Maïloul, 9 fois sur 10, il aura une malformation. Donc, Zenger. Et dans cet article, de l'entreprise, il paraît qu'il faut beaucoup de forage pour avoir beaucoup d'eau, pour permettre l'exploitation. Il faut beaucoup d'énergie électrique. Il faut élargir les routes. Façon de dire, de toute façon, les forages, l'électricité,
Donc, vous voyez un peu comment les manœuvres sont sournoises. Hein? J'ai assisté à la session de la PIOI. Encore une fois, il parle d'impact sur l'environnement, les risques environnementaux. La santé, rien du tout. Donc, on peut toujours trouver des experts qui vont dire il n'y a pas de problème. Il n'y a pas de souci. Donc, أكنيك قال الحراك pour الحكماية نكنين ناد أتروح. Eh bien, pour ma part, نكنين ناد البروجي هاي وريت مقارا ذايا. On ne discute pas sur la santé. Quoi qu'il en coûte, la santé passe avant toute chose et nous refusons d'être des cobayes en matière de santé. Merci. يعطيك الصحة مسيو زيدي. هنا بكلم سلايم اللي خلافهم. دونك هنا يكون ديسكوت با سور نوتر سونتي. لا سونتي نتسعى السومة. لا ريجيون هذا نتسعى السومة. L'environnement a l'importance bien sûr, mais on ne néglige pas la santé de Benadem, on ne néglige pas l'avenir des générations et des idioles, on ne néglige pas aussi la biodiversité, les espèces animales et les espèces végétales et existantes. La région توسن سلي ريشاسي تاعها الوغ نبغى تتقيمه كلا ما الا كي راه تقعد ماشي نقبل وين راه ديسن اغي ساوم باش تيستوير نا تيدي مودي دونك سون طاردي اسن في كوال يكرا لي زيلو ا بي وي يديو سنه سيغورنا باش كاين كرا لي زانفورماسيون يسعى ابروبو ليغفلان لي مزدا. Donc j'appelle Monsieur Biznati Kemal à Terra Hardenia. Donc enfin, là une association. سنة تجميت مليح غادي تعرف ناس سيئة باسكو كي نخدم في لون باركو يفول دير باسي لوكازيون دينيغ ديفون تو الموند خدمنا في لون باركو وزاري وشوا بتاترات زرنا تاعنا مي جيتي روندر اوماج لاسوسياسيون هي اي غادي كان اون اوكازيون باش غدنا هادو غالور زعما à la mythe des Engai. Effectivement, de la PIOI, tous les élus de la PIOI, les camarades de la PIOI, ils sont soucieux. La mine, c'est tout à fait normal. Nous, ce sont des citoyens. Le Bgaïs, du Sénat c'est des élus. Ça représente un chab, le Bgaïs. Donc, à tasse la mine, soit des coulisses, qui mettent un risque de la session. Et personnellement, en marge de la session, j'ai posé le problème parce que il y a beaucoup de rassemblements à travers la Wilaya, spécialement les Awarnak, la maison de ainsi de suite. Donc, il y a en personne. Rien ne se fera sans les citoyens. Ça veut dire, mais les citoyens, mais les citoyens ont toutes les réponses. Et يقنع بلي البروجي غير اين داويد المطر راه اكثر ولا داويد الفايده الى يجينا لي بوفوار بيبليك اون فا ريسبكتي لو شوا دي سيتويان سينون كي ربي غادي نايض حاجه غيتمثل يفو غتعلم بلي الريسك زيرو نيكزيست با كي شوي با سبيسياليست هذا هذا شي زنقايه لا مينايه وراه عليم هذا شي يخدم وراه عليم ما يخدم مي ادينا كليف الحاجه باللي لو ريسك زيرو ولاش on a eu déjà des expériences attention on a déjà des expériences je vais citer un exemple كان هذيك سوق الوطن مزيان فين شي طرام في الناس tout le monde spécule
قال لك لعيبه دي سبيسياليست قال لك اذا بور دير نيمبورت كوا فينالمون لوزين يخدم هذا نون اكتيفيتي ارناند وايتني هذا ارناند كيرن واليمنيوم يساوان يخدم ولا حد لا يتقارن الاول دونك دايي الى لونتربريز الى لونتربريز هي شارجي de ce projet de porter des réponses à toutes les questions exposées dans l'ISDA. C'est légitime. Personne ne peut dire le contraire. C'est légitime. Parce que l'ISDA d'ailleurs, c'est normal. Nous gardons la santé, nous gardons l'environnement, nous gardons. Mais c'est les spécialistes. Si nous le registrons comme on doit, qui est personnellement parce que n'importe qui se met à dire, c'est bon, yallah. Mais les spécialistes, ils ont des réponses et le dossier est meilleur. Sinon, il faudra nous dans notre langue. Il faut savoir les richesses. Et là, il faut les exploiter. Il faut les exploiter. Parce que les richesses, tout le monde, ils sont trop demandés. Ils sont trop demandés. Il y a l'emploi, il y a أي مرة يقلق لمينيا هذا تقلص الفايدة يثمر ثاني مي ما ديني غنشتهي سافي با دير سيدي لامينا ماشي سيدي مثلا ويا يخدم لا كومباني لامين نو نياو دي فور ليكسبير نو وإذا كيكتب المشروع هي نوني غادي يدير دي زيكسبليكاسيون اي لي سيتوايان اسمع نسقنا لي سيتوايان نسقنا باللي ويعياو كاين ريسك باللي ما الا الريسك il est pris en charge, il y a une manière de corriger la grave. À partir de là, vous allez voir qu'il y a des choses qui sont laminées. أدخل الكاك الوضع مزمو. قوة فلس الهضرة ضاغن خلطة. قوة فلس الهضرة أكيد إني باسكو إلا ينوض ضروري على ماذا شي قلان وين تينا. لو كاك يتمثل الناتي دون بلان سيسيون. الناتي دون بلان سيسيون الولي أدريس دون بلان سيسيون. إنا كاينين لو كاك تميزور إلا يونو غبال. C'est l'indemnisation. C'est l'indemnisation aux mourniers et glaciers de terrain. Donc, il a introduit une demande au pouvoir central. L'autorisation d'indemniser. Il y a qui je ne peux pas indemniser directement. Parce que c'est tout à fait normal, surtout que les il y a qui aurait cette autorisation, je vais indemniser et le projet sera réalisé. Donc, sur la base de l'Ussana, soi-disant agréage et il s'y tenait, considère que c'est une entreprise le cacaïen et qu'il y a un problème. Sinon, l'indemnisation d'ailleurs, on a un problème. Il y a un problème, c'est le permis de construire. Parce que le comité des marchés, ça a donné le permis de construire le site ailleurs. Et c'est avéré que l'assiette, il est revenu le cacné, l'assiette, soit disons, la superficie, c'est pas la même. Donc, c'est un travail technique. Sinon, le CAC, normalement, il n'y a aucun problème qui est dessus. Mais au-delà, l'un d'autres problèmes. L'un d'autres problèmes, peut-être mais il faut le dire là. La pénétrante. C'est la pénétrante là. Parce que la pénétrante hier, mais il a essayé de se mettre le pic à zéro. Je dis bien, متوترة البيك à zéro, يعني متوترة بجيد والسعر aucun impact. Mais l'impact ينقص. هذه يغادر بريد والساعة دوبل فوان سي سويت. دونك إذا قد الحق الميد بجيد. Actuellement, l'enveloppe قلان يدري مني قلان الميد وضغير. سينو الميد وكسر إذا قد 4 مليار. دونك كنيدا عندي وإذا من نقدم قرار باش يغتصوت البيك à zéro. لو كانت نغلا اللوجمون ذا الميغ الكارثة. وزارة متبعة بشوية نسعى لبور urbain يغزو ظريف معليش وتخلي قاري مالي تخلي قاري مالي كاسية وتخلي قاري هاي والله هذا واحد يا درايتي كيش بارلون طونك إلو وتنارا شو لا قلنا لك الكومباني دي وتخلي قرار عمري دونك هي مثلا هاك طيب والبارلين بدنا نذكر انفورماسيون دونك كون ديني يعطيكم الصحة وميرسي بوكو معروفين هناك و جو ريميرسي
يعطيك الصحة كامل. بون نون لوكازيون ديسكوتي في الحوايج اللي طن ابريد ان شاء الله. جابيل تو الموند او كالم. اوكي جابيل تو الموند او كالم. وين يبغى هذه حاس هذه حاس، وين يبغى هذه على المشاكل هذه يروح خير. فوالا نوزابيل او كالم. لا يودع دايلي باش تحسب الى هذا يديو سنه داير ماشي باش ناضي تسن باش المعيط داير. دونك جو ريميرسي كمال لي زانفورماسيون ديفكا en marge en dehors du sujet en ligne. Les informations, elles sont toute information est bienvenue. Sans tenir compte des couleurs politiques d'autres choses. C'est le César, l'Union. Les gens qui contre l'Union, ils n'ont rien à faire d'ailleurs. Si je vous appelle, je tiens à informer tout le monde qu'il y a un collectif. Il y a un collectif d'associations et l'Union, les pratiques de division existent, la génération est un ticket. Le vrai un ticket. L'Union. Tous ceux qui appellent à la division n'ont rien à faire d'ailleurs. Je le dis, je le redis. Donc, sans tarder, je vais passer la parole à notre membre de la PWI, M. Azipin Brok. Salam alaikum, Azoul Filawan. C'est toujours un plaisir de me Yokit, qui est en tant qu'appui à l'Assemblée populaire de la Wilaya de Bijaya. أتدايا les anciens تشادن l'appui de Bijaya نزيد في كذا الرئيس بارابور على المناير أكن تشفيم سميت لا l'appui أتدايا دا مسيو زيدي زمراد الشهاد لي زوت l'appui عدان أتسي أوبوزيت بينهم كونتر المناير السيد لحقت السوجي قلد نهضر في المينا فالوا سنين الخميس نخدم لا سيسيون لا سيسيوني خدمت في اللوجمون ديال الواحد البيبي نرند البوال المينا ديالنا ذا شي دنا النادينا ونكي بيرسونيلمون في المينا جيت نو ديجا دي ريونيون فاش تاهي غادي دا افيك لا العباد واش نجمع فاش تاهي جو سوي ان كونتاكت بيرمانون الشيخ كمال بارابور على المينايا مي ذا شي دنا كنيك لا بيو طونك اسومبلي بوبولير اون ا انتربولي الوالي الديريكتور d'investissement et le directeur de l'environnement. C'est la session. Le wali a cahier de répondant. Il répondit quelqu'un dit à des chilènes la session. Après, il y a un petit cas, un rail la piou. Un rail l'assemblée. Il termine l'assemblée. Le directeur de l'investissement, il n'a pas au mois de novembre 2020, on a reçu un dossier pour l'exploitation minière. Il va dire, le directeur de l'investissement. C'est son poste direct, c'est son poste indirect, voilà. يقلد الديريكتور لونفيرونمون يهضرت sur le point bien sûr l'étude d'impact les risques إنكم نكنا les études موجات بدات les études أخلاق l'étude d'impact parce que تقول لي غير ناد الشيخ كمال يوط الهضرة إنكم تروح تدخل في لوبوزيسيون كاع روجيست يا جماعة لوبوزيسيون كاع روجيست تسعى معنا مليح parce que réellement sur le plan réglementaire sur le plan local, il n'y a que l'opposition à le registre, je parle sous contrôle des spécialistes. Le registre, il s'est par contre, l'opposition à qui dit non, l'étude d'impact, il fiche pendant un mois, personne ne s'est opposé. Ça fait, c'est pour ça qu'on dossier l'importance, هذه العيبة هذا تزر الدوسيي ني وتزر وتفكر الراي نسيت ريجيستر ان سيتويان هذه يروح تخدم سيني كي جو بوز باسكو كا باسكو لا لامباكت سو لونفيرونمون باسكو كذا في الصحيح مي عندي طيب نتي تفكا اوسي واحد كان جور عاد نقيم الكيشو يونيك بور تريتي لي بيريود نجبدت اون مارج دو كيشو يونيك المينايه سقسا لو ريبريزونتون لا سونتي ناس كي لحق دو دوسي غورو
اش دينا شي دينا هنا دي لحقت في صافي فافور ناس ديجا كيما صافي فافورابل زريما مي با داشو سي لو ريبريزونتون دو لا سونتي زعما اش كاتب ديت كاتب اختي نيت يمكن في كاز لافي فافورابل ناس ديجا تغصبوا يعني بور دير نكني مي اتوريك ودقنا نعلم با بريك لي ريبونسيس نتلاقي ان الديريكتور لونفيرونمون يطلع هضره وتفهم هذا مي comme on va utiliser des techniques جديده jamais استخدمت في الجيريا سي بور لا بروميير فوا تما كذا كبنينه ما واش لا امبوسيبل هذه ساعه اون تكنيك ذاك الجزائر الجزائر الاستراليا نيمبورت معليش خاطر باش يدينا وي مي جو بارل سو كونترول كي تو دي انا كان في فافورا ناخذ هضره جو كونترول دي سبيسياليست باش جو با سبيسياليست دون لا ماتيير كي شويه ميليتون qui je suis en tant que militant d'ailleurs, d'accompagner la décision des spécialistes. Nous, en tant que pouvoir politique, en tant qu'association, nous sommes là à accompagner des chefs décidés, les spécialistes. Les spécialistes, oui, l'idée, c'est que on a insisté sur la session. On demande les enquêtes et les études à l'élite publique et tous les aspects. مرة اللي زرت بلي على البروجي هذا انا على مزيزت مرة وهذا على مزيزت الشعب. في لابي دو بوجيه منظرة بديك البروجي يسعى المضرة في الشعب يسعى المضرة فما يسعى المضرة بغاتينا المضرة ينس كثر النفعيس كيني اون فا ريفوزي البروجي جامي نسمح هذه الى بروجي باك بكايت نكني الدريان الشعب نكني اوسي الدريان بكايت جامي نسمح دي بغي غاكونديني وتهضروا تكلم على لي سوجي مي نبداو سي ان ترافاي on a contacté des associations nous sommes en contact permanent avec les associations de la région et aussi les portes de l'appui où sont vers tout le monde pour plus d'informations باش ناخذوا ensemble دي تعدينا ويعطيكم الصحه. يعطيك الصحة مبروك l'international. Je tiens à mettre un point comme Willy Smith et je rappelle à tout le monde que la première fois les gens éclairent pour la mine, les gens éclairent contre la minière, c'est le droit à leur point de vue. On n'exclut personne. On n'exclut personne. ونكس عن الرأي اللي قف الدفك ونقدر الرئيس. ماشي يباوني وكان يكتوال. أي أسمر الدابري ولا الحسن من فوق ما يسعى ديزاركيومون فالابل. أغي قناع ما يدور يسعى لا وغي تقنع لا. C'est tout ce que j'ai à dire là-dessus. Donc sans tarder, à ce cas, la parole est le collectif des associations dans mesure Kamal. أعطيك لي زانفورماسيون. الخلاف الأول إلهام الديبان كونتراديكتوار شو العالم يسمى في لا كونتراديكسيون دابور زعما الوالدين في الحق ثلاث الحوايج زعما تجاز عدين ثلاث الحوايج ما نشكل ولا بقارن معنا الناس يوم كان دروسي كتير انتزت دارنيرمون جا انترفوني داير سما بريدني عبدال لاكي ولا مزرعه كلشي كيوين على البوليتيك الناس ما عرفوا اللي تقل المينا استماع العباد تقل استماع لا الاستماعيه البوليتيك لا جيل الدروا يستمع البوليتيك اونطون المينا فوق الاستماع المينا ما كاينش فكان وصلت استعمارات زيك تاوي الجزيره في الماضي محبس تاوي تاع المينا ثلاث وغا تستمع لي جال ديت فانك لونيفرسيتي ديك اللي شد واحد الديبا فوالا المينا غايتورا غاتسالي التكنيسيان عيب هذيك قرار كي ستا بريزيدون دي لاسوسياسيون ارتيستيك لا كولتور يتشاير دولنا دار توالي الحوايج اللي حقن صحت والبان تنترفوني داكا تسيم اللي سموالينا خمس شطوح يراوي الكولار سي زواره يعني ضعف لك هاك مما علاش هاد السدوه اللي انا غاير خاطر سعنايا غمرها المينا غايثلوث الحاجه بياض غرا فلاس يندي قال لك نداوي الخدمه نداوي وين سميس كي يشكروا المرجوه ماشي المينا غايث حوايج
ما إذا الصوت المرجوة من كومين الوضع ميزور تسعة المينا إذا قال نعلم بلي أغسب دلاك وزن أين كنت تسمى بلي يمكن يتمورت متفلاح أغيب دلاك وزن الوضع ميزور نكيش كروا الحوايج المارد كشتينا غير الحوايج نديرها تنستخدمي وحنا الخدمة اللي جا ليك وحنا كاين الحوايج تاع التكنيسيان في الميزانات مشينا غيخدم لي جو يخدم لي كونفيتور الحوايج كمورث الزور الحوايج هادو زينا نشرب الكليا ناض الحرام هذا الحرام وتسارع الوضع ميزور تساوي زيك لي زوز كارا شراب زوز كارا كاع المون ترى تحفظ دا صوت تبير تصفتها بس اللعيبه تاع البريود كاس البريود تاع التصوير كنا طالعين تكال طالعه ولا من دولي غير تاع تقراص البيره غير غير انت سرقني هي سلمان ولا سا لاني زحواش الوضع ميزور زحواش مزيان ناس كيشرا عند تكساكيه شياره عين مليله انا شي انا يروح شنو من العيله نعاود نتساو الحوايج ديك السلامه نتساو لوزين دار خدمه اللي جا ليس حوايج الوضع ميزور حوايج المرجوه مان ومن بعد اذا كاين منا صحف الماركي لي بيت اللي بوانا لا اشكر ولا ديك باسي ولا شتي هادو غادا تنسات الكاك سامح سيا ما هضر de cette façon là je suis très très sérieux تنسات الكاك هناك مثلا اللي انت في الميز قال لي هناك قيم لانديمينيزاسيون نورمال قرا نهضر في الناس نو انا ندمنيزي منه وإذا كاين زانا زمورية مكانتنا ندمنيزي اسمي روحنا الزونا زمور je suis parti de la commission ici à la collectivité des associations باش نقطع هذا الشيء وإذا كاين زانا كزمور اللي قارنا كتواخلص ما كمل اللي قارنا كيقيم كان نخلص كما قلت جوب السنة راس نخلصها اي ما غادي يصالح ربي ما غادي يكون كما اللي تدري من الشعب راه عندما سنفك نبغي نلقى نهضر في الناس 5 ايام وزمور الكاكي اسمي خمن شوا دو تيران 2008 كانوا يثوروا ندار الزونه كان سبيطار اللي راه يداوي اون 2008 اكلني الا داريا ولي الزهر ولا حد الشجر اسمي غير التقشف الحكومه هناك التقشف لي بروجي غيقارن مره في جوليا ايه جوليا البروجي غي جوليا ميك جوليا روح ندير مثلا غير روح لزنا زمور ازانتيزم 25000 تضمن لنا 6 مليار مي روح لزنا زمور الميري عندنا مسيو بوزيتي وين كوميسيون وين مسيو جوستيس يحبس يسهل ياخذ توت ان دوسيي يجاز الى ميري من سكسا على ميري في الدوسيي غير انك انا غادي نروح عندي كروب دوسيي اللي علي مرة الدوسيي الارغيومون باش تديني بلي غير كازنا يوسع مال الحق ترى ما الا ذاك اللون انا كنت نخلص ماشي ذاك اللون فقط نقلع حتى اذا كان اللون كاين واذا كان الدوله ذاك الشعب ذاك هذه ما علينا ما زموري ماشي هي العاليه اسميتو ساك حبس تصور تقراوي ولا تحبسي صور ديال واش كروا يعني ندير قارنا ديميزاسيون مازال كان 3 سنين خاصة 3 سنين مازال تلفات تنتباع انا علم مليون ديسكوفر اللعيبه هذيا كي داريا تو سا اكسيتيرا ولا هضرك في الحوايج ديما فريمون تو سا طورمون السروات كانوا نعلم ندير 30 ديكسيون تلميرسي يعطيك الصحة كامل. Bon, قبل نساعدنا لا بارول لانترفونون انكر اون فا زدفير لانترفونون هنا ان ندير ديبا وينك ساعن لا كيستيون ديبوزي وينك بغا ديبوزي لا كيستيون غادي نروح هادي ماركي سميس داير باش زدناها هادي سقسي فاينك بغا دونك سون تارديس نساعد والي مسيو حكيم ربيعي لاسوسياسيون تاع حمزه باسكو لندينا يتمثل تاع حمزه قبل تاع الدراسه في بعد كان انفورماسيون بارابور دونك تسجيليا نهضر avec on a appelé le président de la PUI donc il est que je suis prêt à vous recevoir le mouvement associatif هذا هضره يدون باش
باش نهضر في ثلاثي دونك الى tout à l'heure il a confirmé شتي دونك جيسبر تسيلي لا ديليغاسيون نتاي يبقى تاع حمزه مره باش نروح انا الدنيا اولنا وقت سكسنا لك الدابا تنمر السلام عليكم مازال في الاول مازال في الاول دونك كنت طويل غير باش نشتكي اون ابري ديجا بوكو دو طون باش نسلك كي طويل في الحضره دونك كي جو بريزونت حكيم ربيع لاسوسياسيون تاع حمزه دونك كي شو با سبيسياليست ناس وينا كلامين مي داين نفهم ناس وينا اي نفهم كان كي هكا حوايج طرا تسيلي سبيسياليست باش تفهم تاع الناس تالو فين لامين عند رازر طلابيوي وسال دي ريبريزونطون كاين بحال عملوا الباركور لا سونتي نيك كيس لا فافورابل ان دوسيي جو بو دير سي ان دوسيي ناس وينا با كلير كان اون كونكلوزيون دو سيت لين كان هكا دونك حوايج طرا مون افي حوايج طرا تسيلي تستان سبيسياليست باش تفهم بلي الرن المينايد الحاجه كلان داس تهزير ورك دينا يا مثلا غير زكليا مبروك عزيبي لابيوي نيك يا روجيستر عندها تسكت الرايح بوندون شهر كاين بها كان سنينيا على كل حال ماشي ليو مي سنينيا الحكومه لي طاي سي با ان سيبي ماشي البيرمي دو كونستيروي لي سكيب تفشت الى ميريا بوندون شهر ما يولوش لوبوزيسيون اسنف البيرمي نو تايد الى مير راهي تفهم 30 سنه دونك شويه سيريو ديجا غنشتا تفشت بوندون ان موان ميم با باسكو تاع حمزه متوتره ميم با سي 15 يوم فوالا 15 جور دونك ولا ميم با طوني البيرمي دو كونستيروي حتى تبنوط تفشي بلوس 15 جور ايماجيني فوا المينا غير تفهم طون كدور راني غندير هذا 200 متر داك الساعه avec des cadres زاري غير ندير دوطو في شي سبور 15 جور ديجا كي يفهم هكا بلي حوايج طرا تسيلي سبيسياليست باش تفهم لوبجيكتيف الانسان وين لو بوا دوزيام بوا بروفيتور لوكازيون اوتون كاسوسياسيون اللي عارف دي اسوسياسيون اللي كاين جيماجيني هذاك مادك ماسك الوضع ميزور انا ميداين نيغ دو بكايت بالك هذا اللي عندها 50 نيغ بلوس لاسوسياسيون فوالا نا بكايت كومبلي دونك سي المومون يتمثل اكن توالي من لابيوي لا سونتي سي المومون نجمع ماذا الحاجه العاليه اتدناويه ماذا الحاجه نديريا اتنا راكينا ويعطيكم صحه بارك الله فيك يعطيك صحه حكيم Il a été bref et direct, mais Saddam je suis d'accord avec les dégâts. Donc, je déclare le débat ouvert. On est sur une question, de poser la question, de chez Donc, va te poser la question et les spécialistes là. Voilà, هذا شو اليوم contamination concernant les 5 plans la pluviométrie. هذا على ما شو les régions ils m'ont dit que c'est nickel غير risqué. Voilà. يعطيك الصحة واحد. كيف Alors, le rayon de contamination, je me rappelle, le rayon de contamination, c'est qu'un idée Xber, Tarana Tsaout. Immédiatement, tout à l'heure, il a dit les plans d'eau, ils vont être touchés. C'est que c'est touché le Bahar. Donc le plan d'eau. Il a l'effet direct. Le rayon, dans une discussion, je vais le citer. On a discuté en général sur les rayons. Il est que ça dépend de la direction des fonds. Il est que ça peut atteindre 120 km. Elle est à moins de 2 km de la mine, à vol d'oiseau. Moins de 2 km. Ça y est. On doit être aux alentours de 3 km. D'accord? Donc imaginez 100 km, c'est à vol d'oiseau. Donc, parce que la souamé فرق بين خلال الحوايج البحر ما تحقرش جيلات تحقرت موراي مرة تزوج سوامان ماشي ذكرى يعني باسكو اتفكر عندك زوج
أين مهم لي زيفيلمي لي فيلمينات قراتت هذا التمثيل ديرو تحبس باش فيها مليح 70 الفورة تريد تقيسي اشحال لو طو دو بو داخل البحر لي زيفي تديكوفري ثنيك سي دون لو طون انت تدملي المينا تخدم فوق وبعد نزل باش نوصل طريق الجا بالسنين رزاف ماشي ديون تقرا كاين تكتب سي اون هيبوتيز بار كونتر لي زيتود اللي ممكن في تمورايي لاسبان سيفي لي من شاربون فرنسا لا ريجون دو بو ناقل استرالي نسعى لي فوتو بالك الا كانت اون فالي دوني دوكا على الجورناليست باش نصرم ابري اكسبلوطاسيون اشحال لي كيلومتر دا نكر سي لا ديزرتيفيكاسيون سي دي ديزرتيفيكاسيون ويد الواقع ديالي انزرع دونك الجواب جيسبر يريبوندو لا الدنيا كاينه تسكيتبها في الحاجه مي اين تراني كاني اين يشوف هدايا تعدك 100 كيلومتر ترى كاين داير مشكلنا اقرا البحر نسعى الحاجه نيطن الحاجه نيطن كاين داير تموت الزلزله كاين داير الزلزله هذا غيزل تموت المينايه هذا غزل 200 متر هذاك سار ومن بعد روح ربوده وبركه النكا ونسعي ورا لي بلون وتكنا لي بلون في النزار نخمم لي كاليري يمكن قراك تموت الزلزله إما إلا زدوي خمنايا إعداد زدوي خمنايا ما تزلز اسكت هذا هو الوكال وإلا قلي زيتون تكن الشما لي زيكسكافاسيون لي زيكسكافاسيون اللي من يروح زدوي تموت ما تزلز يغلي التونال داش يكون يوسف هذه غليه هذه ساعه دونك إلا كنظر للشما اللي تينا ما يبان عندنا في تدنا في خمنا باسكو نعلم تموت الزلزله دونك il y a plusieurs effets plusieurs dimensions إلا كاين étude qui l'a expliqué صالح الزغيش c'est une étude à stop les opérations hasardeuses تي كاين ديفين ديف لا ريبونس الجواب هذايا يسقسينيك دوكا تايا تجاوبت باسكو سا برون بوكو دو طون سي كروند سيتود نفهم مليح ليتود دو رياليزاسيون لا مين تسوى دي مليون دو دولار هادشي مليار الجزائر ناقصين ثلاثة علما شحال يتخدم داير مي الضرب ترى سيدي عندنا في لي بيرو ديتود في البترول فيه سي دي ديزان دو مليون دو دولار باش نخمم دراسة يكتبوا قدر دا المير C'est quelqu'un qui a la parole de Ismaël Zouzi. Salam alaikum. Bon, j'ai deux questions à poser. Ça fait le deuxième jour que j'assiste à cette réunion. Qu'est-ce que vous attendez de nous? Ça sert à rien de choses. ما لا تدهدوا لي دوين اقلا غدا ما الا باش غنهضر tous les jours هكا نعلم باش لاميناي كاسكي لا كون بروبليم لابد غتفهمم غادي شي حوايج مزيانه اي دوزيام كاستيون لا كونكلوزيون كاسكو بونسي فير فو ايمان وين علينا فوالا جو فو ريميرسي صح اسماعيل une bonne question parce qu'exactement il a قيونا اللي علم بلي الا قضي على الميون بلي ماشي تصدر باش نهضر الا قضي على الميون بلي اوني اون تران دو كونستروير رابور دو فورس عند ناس كا peut-être on aura besoin الغاشي غاينير pour faire une action برك première réponse يمهنا اسماعيل نختار الجماعه هذا يجمع زيون نجمع هذا يجمع زيون لي زاسوسياسيون ميم يبدو كان نتاع حمزه وساد يبدو كان دايم يبدو كان يحضرنا كيف نهضر ندم الناس كي تفكر ديباي هاد خمس ستة شغل ديكلاراسيون هاد الفك يمدنا كي تموتايا تيتمزو نبغى نطلب كبار يمزنا دايم اروح وين يزمر
هذا يروح على ميري دو دا ميزو هسه خميس تفكليتو الدنيا من روجست الميدا سين ثلاثة حاشا كي نصالحك كشوي اوني لي بروميي تبدو الحد تسايد حاشا كسيني ما يكتب زدخل اون ا سينيي جاس نيميرو تليفوننا دونك نطلب ديون مرة وين ديك الساعة مكسرح الحال هذا يروحن الراميري ثلاثة في لاكولون ونقبل راه الناس لينا نبغى الشعب نبغى الهضره بيدنا وتنقبل راه حاش ما شاورنا ذا اون كونفرونطاسيون دونك الا كنت تقبل راه حاشا ما شاورنا من ودي واشو الناس على المشاكل داخل الى النوش اروح فهمنا 9 كلا 9 كلا نون اروح نهضر هذا الجواب ما تسمعي مي السير تقدم زي نوني تحسيس الدينا كاين كان دوك السنين مام دوك السنين علمت ديك نتسنا كتبوا فيا الا كاين داك بلال رابورت فورس الا قد موبيليزي من لو عدس كاين زنا دايا وتوكل ثرى وتشيع ثار الزات كل ولا شكل كدروا على الزات مي مثلا ميليو انا رحت مره هذايا الزات الا قد سيري ميلنا لا شوف توا تمزود يفو سيني لو روجيستر يناسب الا البروجي يمكن اسمنا ان شاء الله انا حنظر كان مسؤولين نتا ام دوبل ام زاد ام لا بيوي كيف نو ريسيفوار الى بروميت نو ريسيفوار هناك افيك بليزير انا حاف نظراني نظراني ما رحبس نعرضت مسيو مادا ميزو On a invité, c'est M. Star qui est sur le terrain. On a invité ce matin, on a invité tous les élus à venir. Parce que c'est عار. إلا قصدك اللي غير المرض غاس مخالف كسرتي. غاس مخالف بوليتيكمون كل يوم يمشي كسر. هكا إلا قصدك باش نبنوا ميزان القوة أمقرن في فريدة يوم قبل راه أسنينيا ثم 10 سنة إكزوارن ثم 10 سنة إكزوارن لي دولار نول ثم 10 سنة إكزوارن فايدة نول تودرتنا يقعززن في الريب الاول هذا شي بغاتيني دوك يبداك الناس ما عطيك صح يدسك عطيك صح يوسنك كاين السنه باغي مستغضاني نسعد هي يكفون يخدم كاين تسد الجماعه دوك ملي غنزل باش انا علي من بك تاع الناس الثانيه اخاطرني داير راس نص عطيك صح